بالکل، ایں ٹائم ساݙے نال موجود ہن پاکستانی ایسا کرکٹر جنہیں 7000 دے قریب میچز کھیݙن تے بے شمار ایوارڈ اپݨے ناں کیتے نے۔ اڄ اساں اپݨے پروگرام دے وچ ہوں مہمان نواز شخصیت کوں نال گفتگو کریسوں کہ او کیویں اتنی لمبی کرکٹ کھیݙ چکے نے تے پیش گوئیاں کریندن کافی سارے کرکٹ دے حوالے اچ، تے انہاں کوں ہوں پیش گوئیاں دی بنیاد تے چاچا بالی عرف کالی زبان والا آکھا ویندے۔ سب توں پہلے چاچا بالی، کیا حال ہے تہاݙا؟ اللہ دا شکر، کرم ہے مالک دا۔ اے ݙسو کہ تساں اتنی کرکٹ کھیݙی ہے وے تے بے شمار تساں ٹورنامنٹ جیتے وے، ایوارڈ اپݨے ناں کیتے وے، تے کیا تہاݙی پلاننگ ہوندی ہئی؟ میں اپݨی ٹیم دے مشورے نال چلدا ہم۔ مشورہ جیویں ٹیم میکوں اتے بھیجیندی ہے بھئی سکور کرݨے یا وکٹ روکݨی ہے، میں اوں ترکیب نال کھیݙدا ہم۔ اچھا، ہݨ جیڑھی نوجوان نسل ہے، انہاں کوں وی کوئی مشورہ ݙیسو کہ او کیویں کرکٹ کھیݙن، جیویں تساں ہک ناں پیدا کیتے وے، بے شمار ایوارڈ اپݨے ناں کیتے وے؟ اپݨا ناں پیدا کرݨ واسطے کجھ ونڄاوݨا پوندے، ول ناں پیدا تھیندے، ایویں ناں پیدا نہیں تھیندا۔ کرکٹ کھیݙݨ واسطے تھوڑا جیہا اپݨے آپ کوں سنبھال تے کھیݙݨا پوسی۔ جیڑھی اڄ کل نوجوان نسل منشیات والے پاسے ویندی پئی، منشیات کھا تے ول کرکٹ کھیݙدن، او کرکٹ تاں کائنی۔ او تاں جوا ہے، کرکٹ دے وچ سارا کجھ تھیندا پئے، نوجوان نسل برباد تھی ویندی ہے ایں چیز دے وچ۔ اچھا، اے ݙسو کہ اکثر تہاݙے دوست تہاکوں نا چاچا بالی عرف کالی زبان والے آہدن، ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ اے ہے کہ میں 90% جیڑھی ڳالھ کریندا نا، اللہ تعالیٰ دے طرفوں او سچی تھیندی ہے۔ اچھا، یعنی کہ ہیں بنیاد، حالانکہ لوگ جیڑھی پیش گوئیاں کریندن، انہاں کوں ہک اچھا لقب ݙیندن، تہاکوں کالی زبان والے کیوں ݙیندن سئیں؟ بس انہاں دا ہک اپݨا ہک انداز ہے میرے اتے کہ کالی زبان والے، جیڑھی وی ڳالھ کریندا، اللہ دے طرفوں او پوری تھی ویندی ہے۔ اچھا، اپݨی زبان تاں ݙکھاؤ کیہو جی؟ اے تاں چٹی زبان ہے۔ لوگ میکوں کالی زبان نال آکھیندن۔ اچھا جی، ہک لقب ہے اہلیان محلہ، یا جتنے وی انہاں دے دوست احباب ہن، انہاں کوں ہیں پیش گوئی دی بنیاد تے جیڑھا ہے نا، انہاں کوں چاچا بالی عرف کالی زبان والے آہدن۔ مزید اساں انہاں کوں پچھسوں بھئی، اڄ دا وی ہک میچ ہے لاہور قلندر تے کوئٹہ گلیڈیٹر نال۔ اساں اپݨے ویور کنوں اے ݙسݨ چاہندے ہیں کہ بھئی، اے واقعی جیڑھی پیش گوئیاں کریندن، کیا انہاں دی پوریاں تھیندے ہن یا کیا نہ؟ اڄ ݙسو سئیں، اڄ دے میچ اچ کون ٹیم جتیسی؟ اڄ کوئٹہ جتیسی انشاءاللہ۔ ویور، تساں ݙیکھدے پئے وے، انہاں دا دعویٰ ہے کہ اڄ دے میچ اچ جیڑھا نا، کوئٹہ جیڑھی جتیسی، جبکہ اے ہݨ کوئی پتہ کائنی کہ او جتیندی ہے یا لاہور قلندر جتیندی ہے، لیکن انہاں دی پیش گوئی ہے۔ او اساں کجھ دیر بعد میچ شروع تھی ویسی، جوں ہی ختم تھیسی، اوندا رزلٹ سامݨے آوسی کہ کون جیڑھا ہے نا، او میچ جیتیس، کیا انہاں دی واقعی پیش گوئیاں درست ہن یا غلط۔ اچھا، اے ݙسو کہ جیڑھے ویلے تہاݙے دوست احباب ہن، تہاکوں ایں زبان نال، جیویں فرض کیتے کالی زبان والے آکھدن، تہاکوں برا لڳدے؟ نہیں، کوئی برا کائنی لڳدا میکوں، کوئی برا کائنی لڳدا۔ کیا بات ہے جی، ہک ایسا دوست، واقعی جیڑھے دوستاں دی ہک گفتگو یا انجوائمنٹ یا انہاں دے لقب کنوں برا محسوس کائنی کریندے، بلکہ دوست ہن، دوست کھل مذاق کریندن یار، ایندے چ کالی زبان والا آکھݨ نال میری کالی زبان تھی ڳئی؟ نہیں، نہیں، زبان تاں تہاݙی چٹی ہے۔ میں نہیں محسوس کریندا، ٹھیک ہے، دوست ہن، کھلدن، انجوائے کریندن، اساں وی انجوائے کرݨ والے ہیں۔ اچھا، اے ݙسو کیویں پیش گوئیاں کر گھندے وے؟ اے بس اللہ دی طرفوں ذہن وچ آ ویندے کہ اے کم تھیسی، اللہ دی طرفوں آواز آ ویندی ہے، بس آکھ ݙیندے آکھو۔ لوگ ایندا نہیں ہݨ تہاکوں ساݙی ویڈیو دے ذریعے تہاکوں پیر منݨ شروع کر ݙیوے۔ نہ، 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 اے چیز نہ، اے چیز دے قائل کائنی اساں۔ جی بالکل، ݙیکھو انہاں نے ہک واضح میسج ݙتے کہ میں قطعاً وی اے چیز کائنی، ہک میں اپݨے تجربے دی طرفوں، اڳوں اللہ دی طرفوں جیڑھا ہے نا، میری کوئی پیش گوئی جیڑھی میں کرکٹ دے حوالے کنوں جی۔ 1980 توں کرکٹ کھیݙدا پیاں، 1980 توں ہݨ تک، ہݨ وی میں کھیݙدا۔ تاں اوندا کوئی تجربہ وی ہے، کجھ اوندا ایہو وی ہے، ایکسپیرینس وی ہے، اوندی بنیاد تے وی میں ݙسا ݙیندا کہ اڄ اے کون جتیسی۔ 1980 توں لا تے میں ہݨ تک کرکٹ کھیݙدا وداں۔ ساݙے پہلے ہی ولاگ دے وچ انہاں نے ہک پیش گوئی کیتی ہے کہ بھئی نا، لاہور قلندر جیڑھی ہے نا، او اپݨے ہوم گراؤنڈ وچ ہار ویسی۔ او یقیناً واقعی ایویں ہی تھیا ہے کہ ایندے علاوہ بے شمار ہک کوئی کرکٹ دے حوالے رات والے میچ وچ وی میں عامر بھائی کوں ݙسایا ہی کہ کراچی جیت ویسی۔ عامر بھائی کوں پچھ سڳدے ہو تساں، کراچی جیت ڳئے۔ اڄ تاں میں ݙسایا ملتان ہر ویسی، ہر ڳئے ملتان، بھاویں 229 بݨائن، ہر ڳئے۔ اے یقیناً انہاں دی پیش گوئیاں جیڑھے ہن نا، کرکٹ دے حوالے تقریباً صحیح تھیندن۔ تے اڄ کافی سارے دوست جیڑھے انہاں دا ناں گھندے پن، میں انہاں کوں ذاتی طور تے ڄاݨداں، اے آہدن واقعی جی پیش گوئیاں کریندن۔ تے ویور، تساں نا اڄ دی جیڑھی پیش گوئی انہاں نے کیتی ہے، او تساں آپ، کیونکہ حالی میچ شروع کینی تھیا، میچ شروع تھیوݨ دے بعد ہی کوئی رزلٹ آندے تاں پتہ لڳے، لیکن انہاں دی پیش گوئی اے ہے کہ اڄ کوئٹہ گلیڈیٹر جیڑھی ہے نا، او ٹیم میچ جتیسی۔ تاں اساں ہک مقصد اے ہے کہ بھئی ہک لوکاں دی رائے پلس ہک تجربہ، اے کافی حد تک جیڑھی ججمنٹ صحیح وی ہوندی ہے۔ تے ہیں ججمنٹ دے حوالے انہاں نے ہک پیش گوئی کیتی ہے کہ واقعی اڄ جیڑھے نا کوئٹہ گلیڈی ایٹر میچ جتیسی۔ اچھا، اے ݙسو کہ پی ایس ایل دا جیڑھا، تہاکوں تہاݙی نظر ہے جے پی ایس ایل the final match کنہیں کنہیں درمیان ہوسی، یا ول انہاں دا مقصد ہے کہ کون جیڑھا ہے نا صحیح معنی تہاݙی نظر وچ حقدار ہے؟ فائنل تھیسی ملتان تے پشاور دا، پشاور فائنل جتیسی۔ وݙی ہک انہاں نے پیش گوئی کر ݙتی ہے کہ ملتان تے پشاور دے درمیان جیڑھے نا P S L the final تھیسی تے پشاور جتیسی۔ پشاور جتیسی۔ اچھا جی ناظرین، اساں ݙیکھسوں کہ کون جتیندے۔ اساں تاں آہدے ہیں کہ جیڑھی وی ٹیم محنت کریسی اوہا ہی جتیسی، لیکن انہاں دی پیش گوئی وی ساݙے سامݨے آوسی۔ تاں ویور، اگر تہاکوں ساݙا اے ولاگ، ساݙی اے گفتگو اچھی لڳے تاں تساں سبسکرائب کرو ساݙے چینل کوں، شیئر کرو، کمنٹس کرو، تاکہ ایہو جی ویڈیو اساں تہاݙے نال مزید شیئر کریندے رہوں۔ انہاں الفاظ نال اجازت چاہساں، اللہ حافظ۔